حسن جمال چی تم جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا حسن جمال چی تمام جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا کڑی صفتو نئی اللہ پاک بو قرآن کی کڑی صفتو نئی اللہ پاک بو قرآن کی شپد معراج کی لا مکان پوری تللیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا حسن جمال چی تمام جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا تولا نڑی گوتا پغا غورت خیران دا تولا نڑی گوتا پغا غورت خیران دا دسی اخلاق پو بل بشر کی چال دلیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا حسن جمال چی تمام جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا پسادقت او دیانت کی مثال نشتدا پسادقت او دیانت کی مثال نشتدا عرب عجم گردی نڑی کی دائی خغلیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا حسن جمال چی تمام جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا او صفت دا یوسف کی گوائی چی او حسن دیڑی او صفت دا یوسف کی گوائی چی او حسن دیڑی جمال دا مصطفیٰ تکل خدا یا راسی دلیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا حسن جمال چی تمام جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا دیر زخمتونا تکلیفونای تیر کڑی دی دیر زخمتونا تکلیفونای تیر کڑی دی دخپل امت پو غم کی دیر زیاد کاڑی دلیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا حسن جمال چی تمام جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا زو خفز الحق دا حسن نالو گئی شما زو خفز الحق دا حسن نالو گئی شما ولا چی پاک اللہ پخپل کلم کی ڈرستا یلیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا حسن جمال چی تمام جخن من لیدا یا اللہ یا اللہ پاک رسول اللہ می سمرخ ولیدا پاک رسول اللہ می سمرخ ولیدا